በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። አመስኪኑ ኮፍ ምስበለ ዲያቆን ኦሩብ ካልኢታት ዝኒሉ ድሕሪ ምሕሳብ እሺ ክቡር ሓወይ ቅድሚ ምላሰይ ክሓተካ ተፍቅደለይ ዶ በሎ ኦኬ ክትሓተኒ ትኽእል ኢኻ ግን ቀዲምካ መልስተ ትህበኒ ደስ ምበለኒ ነይሩ በሎ ድሓን ኣይኑ ሓልካኒ ሓንቲ ሕቶ ጥራይ ክሓተካ ሕረይ ትኽእል ኢኻ ምስ በሎ ዲያቆን ተቕብል ኣቢሉ ሃይማኖት ካዶ ክትነግረኒ ቅሬታ በሎ ኣብ ሃይማኖት ተይኣምን እኒ ቅሬታ ግበረለይ ንዩስስ የ ዝኣምን ኦኬ ፅቡቕ ኣምላኽ ከም ዝፈቐዶ መጠንበል ክምልሰልካ በሎ ዲያቆን ህድ ኢሉ መጀመርታ ብሓፈሻ ንኩላትኩም ክቡራት ኣሕዋተ ምስ ነብሰይ ከላልየኩም ቅሬታ ዲያቆን ኣብል ይበሃል ኦርቶዶክስ ተዋህደ ኦርቶዶክስ ድማ ኣዝያ ሃብታም እያ ብዙሓት መጻሕፍቲ ድማ ትውንን ኣዝያ ጥንታዊት እምነት እያ ናታ ተኸታሊ ክሳብ ዝኾንኩ ድማ መጻሕፍታ ከንብብን ክጥቀምን ግድን እዩ እቲ ፅውፅዋይ ዝበልካዮ ድማ ኣቕሬታ ተጋጊኻ ፅውፅዋይ ኣየምሃርኩን ካብ ቦታተይ ዝተቐበልኮ ትምህርቲ ናብ ኣሕዋተየ ዘመሓላልፍ ነይረ ብሓፈሻ ግን ሎማዓንቲ ወንጌለየ ዝሰብኽ ጸኒሐ ኣብ መንጎ ድማ ብሂል ቅዱስ ኣናበው ይሕውሰሉ ነይረ ኣብዚ እንታይ ተቃውሞ ኣለካ በሎ ዲያቆን ህድኣቱ ገና ከይቀነሰ ተቃውሞ እኮ ዘይኮነ ሕትየ ሓቲተካ ስለምንታይ ካብ ብሉይን ሓድሽን ኪዳን ወፃኢ ካልእ መጻሕፍቲ ትጥቀሙ ካብዘን 66 መጻሕፍቲ ወፃኢ ከይንጥቀም ጐይታ ኣትሪሩ ኣዚዝና እዩ ኣብ ራእይ ዮሃንስ ኣለካ ተመልከቶ ብሩኽ ሓወይ ጐይታ ይባረኽካ በሎ ዲያቆን ድማ ክቡር ሓው እቲ ቓል ጽቡቅ ጌረን ቢቤ ከምዚ እዩ ዝብል ራእይ ዮሃንስ 22 ፍቕድ 18 ክሳብ 19 ኣነ ቃላት ትንቢት እዚ መጽሓፍ እዚ ንዝሰምዑ ኵሎም እምስክረሎም ኣለኹ ሓደ እኳ ናብዚ እንተወሰኸ ኣምላኽ ከዓ ኣብዚ መጽሓፍ እዚ ተወሲዎ ዘሎ መዓት ክውስኸሉ እዩ ሓደ ሰብ ከዓ ካብ ቃላት እዚ ትንቢት እዚ እንተኣጉደለ ኣምላኽ ከዓ ካብተን ኣብዚ መጽሓፍ እዚ ተጻሒፈን ዘለዋ ሂወት እታ ቅድስቲ ከተማን ጊድኡ ከጉድለሉ እዩ ይብለና ቃል ብቓሉ ኣንቢብካ ካብ ሓተትካኒ ኣነ ድማ ቅድሚ ትኽክለኛ ትርጉም ምንጋረይ ክሓተካ ካብ 66 ወፃኢ ድዩ ዝብል ዘሎ ወይሲ ካብዛ መጽሓፍ እዚኣ ኣስተውዕል 66 መጻሕፍቲ ኣለዉ ኢልካ እንተ ደኣ ኣሚንካ 39 ናይ ብሉይ ኪዳን መጻሕፍቲ ክኾኑ ከለዉ እቶም 27 ድማ ናይ ሓድሽ ኪዳን እዮም ካብዚኣቶም ሓደ ራእይ ዮሃንስ እዩ ስለዚ ራእይ ዮሃንስ ርእሱ ዝኸኣለ ሓደ መጽሓፍ እዩ ማለት እዩ ከምኡ እንተኮይኑ እታ ጥቕስ ድማ ኣብ ራእይ ዮሃንስ ስለ ዘላ ንመጽሓፍ ራእይ ዮሃንስ እያ ዝያዳ ትውክል ብሩኻ ወይ እንታይ ዝኾነ ክትብሎ ትደሊ ነገር ኣሎ ክሰምዓካ በሎ ዲያቆን ህድ ኢሉ እቲ መናፍቕ ድማ ወታእታ ድሕሪ ምባል ካብ ራእይ ዮሃንስ ጥራይ ይበለን ካብዛ መጽሓፍ እዚኣ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ ድማ ሓንቲ እያ ንሳ ድማ ብሉይን ሓድሽን ኪዳን ካብዚ ወፃኢ ኣይንጥቀምን ኢና በሎ ዲያቆን ድማ ኦኬ ብሩኽ ሓወይ ህድእ በል ቃልካ ይትዕጸፍ መጽሓፍ ቅዱስ 66 እዩ ክትብል ጸኒሕካ ሕጂ ድማ ሓንቲ እያ ትብል ኣለኻ ሕራይ ሓንቲ እያ ስክንበል ንሓንቲ መጽሓፍ ክንደይ ሰባት ጽሕፍዋ ሓደ ምናልባት ክልተ ወይ እውን ሰለስተ
ወይ ከአሰሕት ኢሉ ብግሩብ ኮይኖም እናተሓጋገዙ ክፅሕፉ ኣይኽእል እዮም። መፅሓፍ ቅዱስ ግን ፀሓፍቱ ኣዝዮም ብዙሓት እዮም። ንኣብነት ናይ ብሉይ ኪዳን መፅሓፍቲ ቅድሚ ደተ ክርስቶስ ዝተፃሓፉ ኮይኖም ፀሓፍቱ ድማ እዞም ዝስዕብ እዮም፦ ሊቀ ነቢያት ሙሴ፣ ነቢ ሳሙኤል፣ ንጉስ ዳዊት፣ ጥበበኛ ሰሎሞን ወዘተ። ናይ ሓድሽ ኪዳን ድማ ኣርባዕተ ወንጌላውያን በብስሞም፣ ንግብረ ሃዋርያት ወንጌላዊ ሉቃስ፣ ንዝተረፉ 14 መልእኽታት ድማ ሃዋርያዊ ቅዱስ ጳውሎስ፣ ያዕቆብ፣ ጴጥሮስ፣ ይሁዳ፣ ዮሐንስ ወዲ ዘብድዮስ እዮም ፅሒፎሞ። ነዚ ተቕበሎ ዲኻ ብሩሓዊ በሎ ዲያቆን፣ እቲ መናፍቕ ድማ ዕጢጢ እናበለ እወ ይቕበለ በሎ። ጽቡቕ እሞ እዞም መጻሕፍቲ እዚኣቶም ደኣ ብዝተፈላለየ ሰባት ኣብ ዝተፈላለየ እዋን እዮም ተጻሒፎም። ከመይ ገይሮም ሓደ ክኾኑ ክኢሎም ምስ በሎ መልሲ ሲኢኑ ዝቕበለ። ስለዚ መጽሓፍ ቅዱስ ሓንቲ ኮይና ብዝተፈላለዩ መጻሕፍትን ፀሓፍትን ዝቖመት እያ፣ ግን ከዓ ሓደ መንፈስ ቅዱስ ማለት እዩ። ነዚ ብዘይውልውል ኣሚን ኢልካ ክትቅበሎ ኣለካ። ቀፂለ ሓንቲ ሕቶ ካሓተከ ሃዋርያዊ ቅዱስ ይሁዳ ኣብ መልእኽቱ ሓንቲ ምዕራፍ እያ ዘላቶ። ኣብኣ ድማ ኣብ ፍቕዲ 14 ክሳብ 16 ዘሎ ከምዚ ክብል ገሊፅዎ ኣሎ። እቲ ካብ ኣዳም ሻውዓይ ወለዶ ዝኾነ ሄኖክ እውን ብዛዕባ እዞም ሰባት እዚኣቶም እነሆ ጐይታ ንዅሎም ክፈርዶም ምስ ኣላፋት ቅዱሳኑ ክመጽእ እዩ፣ ነቶም ፍርሃት እግዚኣብሔር ዘይብሎም ኲላቶም ድማ ብዛዕባ እቲ ብኽፉእ መንገዲ ዝገበሮ ኲሉ ክፉእ ግብርን፣ ብዛዕባ እቲ ክፍኣት ሓጢኣተኛታት፣ ብዛዕብኡ ዝተዛረብዎ ኲሉ ዘረባን ድፍረትን ክቐጽዖም እዩ ኢሉ ተነቢሎም ኣሎ። ይሁዳ ካበይ ኣምጺእዎ ነዚ ክትምልሰለይ ዶ ትኽእል? በሎ ዲያቆን። እቲ መናፍቕ ድማ ይሁዳ እኮ ምስ ጐይታ ንኣስታት 3 ዓመት ኣቢሉ ተቐሚጡ እዩ። ስለዚ እቲ ትንቢት ናይ ሄኖክ ካብ ጐይታ ዝተምሃረ እዩ በሎ። ብሩኽ ሓወይ ኣስተውዕል ትብሎ ዘለኻ ሄኖክ መጽሓፍ ኣለዎ ንኸይትብል ኢልካ ካልእ ዘየለ ጽሑፍ ኣይተምጽእ። ንሕና ክንዛርብ ከለና ካብ መጽሓፍ ቅዱስ ወጻኢ ኣይትስበኽዎ ይኹም ትብሉና፣ ንበዓልኹም ግን ካብ መጽሓፍ ቅዱስ ወፃኢ ትሰብኩ። በል እስኪ ንይሁዳ ጐይታ ብዛዕባ ትንቢት ሄኖክ ከም ዝምሃሮ ዝገልጽ ጽሑፍሲ ኣበይ ኣሎ? ኣበይ ኣንቢብካዮ? በሎ እቲ መናፍቕ ብዝመሰሎ ብዙሕ ክዛረብ ምስ ጀመረ ዲያቆን ነቲ ዘረባ መትሓዝ ስለ ዝሰኣነሉ ይቕሬታ ክቡር ሓወይ፣ ክርታዕ የብለይን፣ ንኹሉ ይፈልጥ እየ ዝብል ሓሳብ ካብ ልብኻ ውፅኢካ ብቕንዕና ንዘራረብ ብመሰረት መጽሓፍ ቅዱስ ከዓ። ይቕሬታ መጽሓፍ ቅዱስ ኣለካ ዶ? ሓተቶ ዲያቆን። እወ ኣለኒ ምስ በሎ። በል መጽሓፍ ቅዱስካ ሒዝካ ናብዚ ናባይና ዓሙ፣ ኣነ እውን መጽሓፍ ቅዱስ ክሕዜ ከም ፍቓድ ኣምላኽ ብመሰረት መጽሓፍ ቅዱስ ክንዘራረብ ኢና። ብሉይን ሓድሽን ኪዳን ስለ ትብል ዘለኻ ኣነ ካብኡ ኣይወፅእን እየ፣ ንስኻ ድማ ልክዕ ብመሰረት መጽሓፍ ቅዱስ ክትምልስ ኣለኢኻ በሎ። ተሰማሚዖም ድማ መም መጽሓፍ ቅዱሶም ሒዞም ናብቲ ቅድሚት ገጾም ወፁ። ዲያቆን ዋላ እኳ ብዕድመ ንኡስ ብተመክሮ እውን ትሑት እንተኾነ ብእምነቱ ንዝመፁ ሰብ ግን ሰገጥ ኣይብልን እዩ። እቲ ዝዛረብ መንፈስ ቅዱስ እዩ ዝብል ኣምር ስለ ዘለዎ ብትብዓት እዩ ዝቐውም፣ ከም እምነቱ ድማ መንፈስ ቅዱስ ይድግፎ እዩ። እሺ ብሩኽ ሓወይ ሕቶ ሕተተኒ ክንጅምር በሎ ዲያቆን ትሕትና ብዝመልኦ ኣዘራርባ። እቲ ተጠራጣሪ መንእሰይ ክጅምር ትኽእል ኢኻ ቅድሚኡ ግን ክጽሊ ኢሉ ኣዒንቱ ዓሚቱ ጸሎት ኣብጽሐ። ምስ ወድአ ድማ ክንቅጽል ንኽእል ኢና በሎ። ሕራይ ኦርቶዶክስ ተዋህዶ ዲኻ ነርካ? እወ እንተ ኾይኑ መልስኻ ስለምንታይ እምነትካ ቐይርካ? ሓጺር መልሲ ክትበኒ በሎ ዲያቆን። እወ ቅድሚ 5 ዓመት ኣብቲ ናትኩም ነይረ። ዝወፃኽሉ ምኽንያት ድማ ብዙሕ እዩ። ካብ ብዙሕ ውሕድ ክጠቅስ እንተኾይነ ግና
نصارك عندو ملأختي ندنقل مريم نقابريئل نابلكم تقبرو سجرتي خون أمالادنت يوسوس سلازيك بولو قال أي سئلن مثلن أي تقبرو نابلكم أب سئلن مثلن مسكاركم قال بزحلو جزي أخلناني بولو أها هراي حتيك أطل سجرت نوردسان أي قبعن كومون كمالو دو أي كولون دي هاتبل زلها اوه تخكل سجرت نحر أملاخ أمالا دها يسوس ترايو سلازي تقبرو كل كيكاي اها كلتا أرستي حزنا سلازلنا كم فؤاد أملاخ حانت أرست ممرض كم اللي سالكاي نتحانت مسودة أنا دما نتحالي تنسعبا ولو دياكوان اتي تتعرات ارمن اتسي بزعبا ملاد انت تزاربنا اتصبق نيرو مزحف قدوس زبلنا بزي كا يسوس امالا ديلن يسوس كم زمالدكن ابرومي شمون تسالسان اربعتن قداما يوهانس قلتة كاف حادك ساب قلتة زقلتو اللو سلازي تخلا حيوانو دو غابر دو ميكيل دو غابريل دو اي امالو دنيوم بلو هو خنا بلا بروحاوي بسمعت مبر برديت مستوع على تزارب زل خي مثلنا أي تجاجة أرسي نقفح زعبا نجار إيش استو نجار أرسان كن زرار بتدلي بحفشة كم زمت أخايو كخدك قوي تافر عاد مبر أمالادي كنا نزد ما أسفحنا بزقتل كن زرار ولينا نيك أرسان أمالادنت كم لسال كان تخينها كابولي كيدان أبراهام نسرم قمران موسين حزب إسرائيل إيوب نعرفتو وزته زوم تقيس الكازل له بتكبر نو أملاح زمالو ديو جن أملاح عين البناهم يفوتو الكمنبر بولي كيران تسعيريو حدش كيران حدش حقيو كمتو لسلاز فلت ني حدش كيران حانت تقصخ بكاي كداما يتيمي ديوس كاب حدا كساب كلتا كدمو خلوم بقار مهللا تقلوت مملاد مسكانا من تو خل سبن نگستاتن سب سلط آنن که جبر ام عدال خو یبلنا حواری او کردوس پاولوس سلازی مملاد علوم علتی مچم نخورستی آمالاد زبلو زللا هم زیت بلند رگت نیه نیتیموتی وسودی کام ایلو کمهرن کتا جبرن زز زللا نبعل خمون نپاسترات کم تقلیل ناتولوامی هم حکی انتاد آن احنا نقدسان تقلیل ناتبل نم دا سلامتي تقاوم اتي تاتارات عري تبو عالها فاسترات كتسيلو لنا يا خوليوم نحتمونينا نحد حدنا ون نتسألالينا قويتا عزيزي نزموتا بيوت نزيل لقن تسألو لنا خنبلو ما يقبعني زموتا سب مويتيو كمي جيريو اما قبر كوينو كمال دولكم كتسألو لكم تحسبو كم اوين تبابين يا سلومون كاموت عن بسا هي او كلبي حيش يلونالو سلازي نبيو الزولو دا أمبر زموتا تقلي اللي كتولو جيغايو دياقوان كودسان مسموتو كتليو كونا كمالو دو اي كؤلنيوم اما قابر كوينوم اب عالم زولو كفلتو اي كؤلنيوم اندي خات بلن زلخا بلو اتتات عرات عرمان اسي اوا بيو الزي اللي سب كمال دا كؤلنيوم ديقون قدسان حيوان مخانوم بزحت اسخم صالكاي قدمي جن حتى لاتني حراي قدسان ملائتي حيوان مخانوم كم زي موتو تامن ديها حكي عندي التتراتار من سي هو يا مني بزامني امو سلمن تايدا ميكائيل دو جبريل دو كمالو ديكو الينيوم كتبل صنيحكا حراي قدسان سوات مويتوميو كمالو دي كولون يلكا نقدسان ملاخت قداء سلمتاي كمالو دو زيت قبلو تتعرات عرمان السي ملسس إنو سقبلا كاون العلي مقتال كان زيوات او درو تفليتو سلزنا برا كاديما متحف قدس كنتلي حيزيان زنور كتغستات راسي علاقو ولو دياك اندما سمعان نبرو حوي زدو سنة تقصتات كتتسنع ترايكي ساخي تدفئ
مجمرا نمهران حتت سلامتايخوم امالادنت تامنو مقدسان تسجدو كوتاس اتي كاب امنت كايره كازخ على نغرات حتتلو ملسن تسين كالو حدا نغري ايكوننكن حدا باستر مزيو بزي كايسس امالادي يلانيلو تاسس لسرايكا سجرتاي كبا انيو لس لازم هاركا امنت كا حد كحداي كبان كاب زربنا همستر داكو نغر انت داهليو ناي مصحف قدس افلطها ازيد الروت مغاني كمي انت رايلكاني انا موس وحد عقمي دو كبلكا زخالكس عبيتي ناي توهدو ممهران تزروخ بخاس حانت سقمونا مخدكان سلازي بروحاوي مجمرتا سلتات انتاوي توهدو ناي ابوها ناي اديها زخونات امنت افلطيها لها دهريو كموسانيخا املاح سلام يبزحلنا مستوعال انتوابوني عدلنا يا اني لي كوف كتبل تخاليها ولو دياكون سلامون بتمسطات سمع تنيحو دياكون ابا اكاديمي نفع مخان امبر كمزي عينات منفساو سبكت كسبح عمزلو كوينو سمو عينه برن اتا دياكون عركي زغل عمتات مسينيركاس وا كمزي عينات فلتت كمزلكا فلت اي نغركم اخري عكاني بولو دياقون في الشيخ دحر مبال الله سلي عركي ابعد عورات احد عين نقص سواله ماما ارانا بزي قولو ممهر كوينة تسميعي كامش بولو الناس حقا بحاكي ازم لكا بفلاي مستوين تغطع مش جموركو عطا زاود اغطاك دعاني الى نيرا ترى اخو غاس فراجة اللي عطاتو كمزو الجير كايو بلو سلي والناس حقا سلي عركي بناتي سبكة استقرم كارامو تونف عالسبخ تتريون كاران تيم بلقا بزخانا منافقان حدا بحدا تتتحاحيس كايوم نابزا بلوي بلو من نقرا سلسة حواو السيوم إدوم زيهبو أما لارنت كبل تسانيحهم بسقدت سقدت كبل تسانيحهم بزعوا سئلي زعوا سئلي خزارو بتسانيحهم بزعوا قدسان تسانيحهم بزعواتهم أرستات زبرغرغ أمزو بلو بخوم إيخا كل جيزة مسبنا فقان زررب جميركا بزي فرد فتن بلو دياكون سلامون بولنا قرو إنا تدنقى في الشيخ كامبا الحليفو ستاربو نقرين برن دياكون أتاسو العركي مسيد أخي كون برنا زون كول عصم رخب كون نيرا بس أنت أركي ران دي متي كمي كمز قبرا محدد كون وا أتا دياكون عركي أحوات كهلو غاس تغير كيركا متيها و قري ريكا معاس جميركا بولو سولومون الناس حقا دحان اتو قداي كاليو وسدن قدا بولو ديا قوم في الشغنة بلا ساليم فيورن داكي سنينيرن سمهارقنا بقالك أركيرا زمت أتا متحف تقولو شو عدت ساعتا تيادرقم نيرا دياكون سلين نعللو تقولو تحساب تود تتبهيوا كتقال نتالو واديو ويس نايفرحي إخي جيركيا تقولو تقولو تانويحكي بلا دياكون يدون سلام تقنا سدادة وي دياكوني كمي يوئلكا زي سئيلي حيزي انبر تقولو تايفل تقولكا نيخا تقولو دقا بعال نصهم إلا زرب آكي ود اتكلا دياكون قابل بلبل ولي أهلكي تدا أشاب عندكي سنبع الفيرخة أي رك أسنان دياكوني نسمار كين رب شايلنا إنا قبوخي نمبر قالنا بلو تفيري سي وعرا حفتي كمي ديه تحق السني تدا ساليم كدخا ما يوتسل كندي كساب حجي تسئبا أعلنا ها بلا دياكون قرب دحر معلال دواوي الكندخا كمي جيركن بلن دياكون هو اتغنزب كو دالينا انا تبكيسنا ودينا انا نادي اكون مو ودي الا له تعريف زلو قعزون ترابلوسي بلا سمار واو تبو امبر بلا قرقره زمص اكو 100 دولار علامو اشرف كنت تطاومالا من سول سلازلو غنزب يدلينني زدلين انت مسيل دما مزي حبخات كنوستد يلو كاب جبوتي وهابن
ተፋኒ ወንድማ ናብት እንዳወዳት ከደ ናብ ሶል ምልሲሉ ሶል ዓርከይ ረሲት ባሃም ገለ ግበር ምሳሕዋተይ ርሱን ኩናት ኣለኒ ናይ ምንታይ ኩናት ከይነገርካዮም ዲኻ ተበጊስካ ሓተቶ ሰሎምን ስንብድ ኢሉ እወታ ጌጋ እንዴ ገይረ ስኢላ ከይነገርክዎም ተበጊሰ በሎ ብዝተጨነቐ ስምዒት እዋ ሞክፅለል እዮም ዳኣ ደይ ትብለኒ ብፍላይ ሓፍትኻ እንካስ ከደውል ኢሉ ናይ ሓሙሽተ ዲናር ረሲት ሃቦ ዲያቆን ናብ መን ከም ዝድውል ዓቕሉ ፅብብ ኢልዎ ንሓፂር ግዜ ኣዕለበጠ ፀኒሑ ግና ናብታ ብበዝሒ እትድውለሉ ሓፍቱ ክድውል ወሰነ እሞ ነቲ ብኣእምሩኡ ሸምዲድዎ ዝነበረ ቁፅሪ ሓፍቱ ተዋዊቑ ደወል ተፀበየ።